بيت المقدس أنبياء صلاة نبي الله إبراهيم اللي إساء صلاة قبر تبرغته نبي الله موسى برغته إيغسي غرته بيت المقدس تغرته أنبياء صلاة آنني في فرشو كنك درق أبي جبريل إرغمان ربي آنم فرأته إيغسي أولباس سمي أولباس سمي تكفى ددوي جبريل من أنت أينيوت جبريل أين يسوى الإنجيل محمد وفي رواية أحمد إتي إيه الرابنا سمي تكفى أبا خينيا آدم نرك مرحبا بابن صالح ليادو جين نبي الله آدم عليه على نبينا الصلاة والسلام سمي لما فارت نبي الله يوسف سمي لما فارت نبي الله عيسى في يحيى المانا بويتشو سمي لما فارت نبي الله عيسى عليه على نبينا الصلاة والسلام وكذلك نبي الله يحيى عليه على نبينا الصلاة والسلام أنبياء لمن تنارك صدفة ندوان سمي صدفة نبي الله يوسف عليه على نبينا الصلاة والسلام نبي الله يوسف ينرك أفرفا نبي الله إدريس ينرك شنفا نبي الله هارون ينرك جافا نبي الله موسى عليه على نبينا الصلاة والسلام تربفا نبي الله إبراهيم دوب رسولي صلوات ربي السلام عليه قل به فقربه وأدناه وفرد عليه سمي تربفا برو الكتة ويتخلى دوبا ربي سبحانه وتعالى صلاة شنتم اتغن تعالى إخواني وانجو انتهى إلى ربه تعالى سماء سماء سميتان تان انتهى إلى ربه تعالى فقربه وأدناه ليسي وفرد عليه صلوات الخمس صلاة الشنن صلاة الشن اتغني ربي سبحانه وتعالى رسولة البيت فلم يزل يتردد بين موسى عليه السلام وبين ربه تبارك وتعالى. أما صلاة الشن في دي قبوه سمي جافا قدف تربفا دبري جافا قدف ويتا سمي جافا ردف نبي الله موسى يا بو ربين كي أجي جمال سكن جي قابت قابلنا بر صلاة شنتم نكني أبو أمني خيندن دو أمني خيندن دو صلاة شنتمي ديم ديبين الرابو سجين أول ديبي نبي الله محمد صلوات ربي السلام عليه نبي الله عيسى بر نبي الله موسى برا أول ديبي ربين خدان الرادرب قبو يماس نبي الله موسى ميكا زرابوس خدان أودما ديبيو يتردد يجو بين أكرية روايان فلم يزل يتردد بين موسى عليه السلام وبين ربه تبارك وتعالى ينزل من عند ربه إلى عند موسى. روايات رواية بخاري ربي في نبي الله موسى جدو قرتي الديبيا رسولي صلوات ربي السلام عليه كودان الديبس قبو يماس قدو في سمي جافا ميكا سكن كودان اندان دياني ديم ديبس ديمتي ديبي مالين الراقة بوسيين شن تكتي سوامني سي كودان سوامني شنتم جتشنا برتنجي جيرا موديم جير ربي سبحانه وتعالى رسولا صلوات ربي السلام عليه. Gabbu ammas meeqa si kanne? Shani. Waan ja'u duuba riwaayaa tanarratti, riwaayaa Bukaarii irratti, kitaabu toohiditti Bukaariin ni fida. Wayta Nabiyullaa Muusaan dura durso deem Rabbi biratti ol deebiin irraa buusi jiin wayta ja'uun, Rasuul Islaami Jibriil illaalee jaa. Riwaayaa tana Jibriil illaale wakaannamaa yastashiiruhu, akka waan mari'atuunitti akkana laallaan Jibriilin. Jibriil ee jeen, ee yoo feete inshiita jeen. Fuudhee ol baase, fuudhee ol baase. إذن هذه رواية مسلم ورواية البخاري. رسول صلوات ربي وسلامه عليه صلاة إيسا إيسا أول به فيدي سمي أول به فيدي صلاة نما أكان غرتي خيسما نما بلا دفه صلاة غرتي.